چشیں ماتی دبئی، گڑا ایران منی کرا چہ جمائی کرتگا۔ کجر روتی ماتے لوگا دگہ کار دندہ نہیں۔ انی پنگا مارا گوشی۔ واللہ۔ کہ وت آپ نی، گیس نی دا۔ یعنی کئی پون۔ نہ جی، ہمیں ٹیم با آرام نی کجی نا نا۔ وے لائبہ لمبری ہوا۔ او حنیف۔ ہاں، ہاں، ما کایاں، ما کایاں، تو کجا ہے بلے؟ ما لوگا نشتگوں۔ اچھا، حنیف تی پون اتکا؟ ای پون ہے جما۔ بیچاری آ بلے والی ما پچکا، والی ما پچکا۔ ہیلو۔ وائے حنیف، تو ہمائے منا ادا اشتارینتا، وا تو کجا ہے وت؟ انہ، انہ باجی، رانگ نمبر تو کیا بلے؟ ما لائبہ بلے ہاں۔ رانگ نمبر ہے بزاں۔ لائبہ، لائبہ نا لائبہ۔ ماتی بیمار ہے بس نا، منا گوشتی، منی کچھ مدد بکا۔ آؤ تو بے فکر بی، اللہ خیر کنتے۔ دگہ خیر ہے نا؟ دگہ ما وش جوڑ ہم، اگر تو ہماگے نے منا اشتارینتا تو انگت گار ہے۔ ہاں۔ جنرل استاد ہے۔ پیسے من ترا کارا دے، بے فکر بی۔ مدد چی نہیں۔ چلو شر، شر بیا۔ میں سجن ٹھیکہ تو دوتا۔ دگہ ترا کار دندا نہیں، اچھی طرح پہنچ جا تو تمودا رہے۔ کسی مدد کرنا ثواب ہے نا۔ ہمشکہ مچین گوشا واللہ، کئی گو ماتی گینڈلا۔ بوتلے وے بوتلے نبو، وبالی تو منی طرح سے جنمے تی۔ گیلندین، ہمارے شتا۔ السلام علیکم ماسی۔ وعلیکم سلام۔ منی جالا ماسی دبئی کی رشتے کا۔ صحیح بگو۔ ہاں۔ رشتے ترا؟ ہاں، ہاں۔ ہاں، جانی شتا۔ ہم کلا ہم کائے ہم دیا۔ چیئے پریشان ہے، چیئے؟ منی برکا کجی؟ تو نند تو صحیح۔ نا، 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 برکا کجی؟ تو بڑا گوشدار، آپ نہ ہو رہے۔ برو گرک بو۔ تو چے گوشتا ہے چرا؟ ماتی دبئی؟ تو بیت اچھا تو رہا۔ شرے شور شو برو چیا کلندر بیٹا۔ میں کیا گوشتا، میا، میا من لوگوں پتا کہ، بس ایک کا منع کرنا، میا، میا پتا کہ۔ تو تو کا بیٹا؟ برابر بیٹا۔ طبیعت ہی نا۔ ماتی دبئی حال مدے۔ ماتی دبئی حال مدے، طبیعت ہی طبیعت برو۔ شاباش، شاباش، شرے بیٹا، شرے۔ شرے نرم چون۔ گوشدار، ما ترا برگا اودا۔ ہاں۔ بلے اودا طریقہ سرا ور، تمیز سرا ور۔ ترا یاد ہے ترا ما ہوٹل پہ شریڈنا؟ ہاں۔ شریڈنا ہوٹل ما بورڈ ہے، ہوٹل۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ تو بارہ توار کو گریوی بیار۔ شیر کت مکا۔ منی ایک عزت ہے۔ انہ تو مارا گنا چیتم کا میرے کا نام بورڈ نہیں۔ تو مارا بارے بھی پتہ چو شگان بھی جنے۔ برو من آیا۔ اچھا، دگہ خبرے گوشدار۔ یہ تو دگرانی گنا چیا پچ کرے؟ یہ لوگ تو ہمسائے گا منی، تو چو پچ کرتا ہے؟ ایشی ہمسائے گا، ہم جندے گا، دگران کا مارکیٹ ہے چٹپٹا۔ گوشت ہما من کرا، یہ پون بھی کرا، یہ پونا بھی چست کنا۔ ہاں، آ منی جن بیمار ہے، سیڑھیا چے کپتا بس کے دوئے پاس پر۔ تئی جند بیمار بے بات۔ ما کجا بیمار ہو، صحیح سلامت ہو تو ویسے بیمار ہی۔ منی جن جو نا کپتا دوئے پاس پر، یہ ہمسائے کے شور ہے۔ دے منا پونا دروگ بند نہ ورے۔ ہاں، ہاں، ہاں۔ دروگ بند ہے۔ میں اس کا گھر والی بات کر رہا ہوں، تم کون ہے؟ ہاں، ہاں، دومی گھر والی، دومی، دومی۔ دوسرا گھر والی ہے۔ پاد آئی ہے پرشتگاں۔ اس کا پاؤں ٹوٹا ہوا ہے، ہمیں درد دین کا۔ اردو بات، اردو بات۔ تم شاید تم نے دیکھا ہوگا، ہاں، میں دوسرا بیوی اس کا۔ نی پونا بدے کہ ہمشی مپستا ہے نا دوسرا۔ طریقہ ہے۔ شرم نہیں، ابرا گوشدار۔ بس، ہاں، ہاں۔ یہ تو شاکو ابو۔ نہیں، پڑھا لیتا ہے، پڑھا لیتا ہے، ایجوکیشن کیا ہے؟ اللہ کا شکر ہے، میٹرک پاس کیا میں نے، ہاں۔ میٹرک اس نے کیا، 20 اس کا باپ نے پڑھا، ٹوٹل انہوں نے 30 پڑھا ہے۔ تو میرے بھائی دیر بھی رچ کے استاد ہے، بھائی، رچ کے ابھی